السلام علیکم، ای سراج احمد، بلوچ اسٹوڈنٹ ایجوکیشن آرگنائزیشن نا چیئرپرسن اور کنا تعلق ایگریکلچر ڈپارٹمنٹ آٹے۔ امر کہ نمے سنگت آتے خبر ءِ، ہر سال دسمبر آ کراچی یونیورسٹی تینا ایڈمیشن آتے اناؤنس کیک اور ایڈمیشن نا مختلف طریقہ او۔ اونا طریقہ دادے کہ کل آن مست او تینا ٹیسٹ بیسڈ ڈپارٹمنٹ آتے اناؤنس کیک، اوکا پد اوپن میرٹ ڈپارٹمنٹ آتے اناؤنس کیک اور اوکا پد ریزرو سیٹ آتے اناؤنس کیک۔ اور کراچی یونیورسٹی نا ایڈمیشن نا مختلف پالیسی او، ہرا کہ مسہ طریقہ اٹ تقسیم او، کے کیٹیگری، ایس کیٹیگری اور پی کیٹیگری۔ کے کیٹیگری ٹی ہمو بندغ آک بریرہ ہرا کہ تینا انٹر ءِ اور میٹرک ءِ کہ کراچی بورڈ آن کرینو اور اوفتا لوکل ہم کراچی نا ءِ۔ اور پدا break S category, S category T ہمو بندغ آک بریرہ ہرا کہ انٹیریئر سندھ آن، اسہ انت اس تہ انٹیریئر سندھ آن ءِ اور اسٹ اس تہ کراچی آن ءِ۔ اور پدا بریک پی کیٹیگری، پی کیٹیگری اوور آل پاکستان ءِ، اوٹی اسلام آباد ءِ، جموں آزاد کشمیر اور بلوچستان۔ امر کہ دا ایڈمیشن پالیسی ءِ کراچی نا کہ کل آن مست او تینا کے کیٹیگری ایڈمیشن تیک تو اوکا پد سیٹ آک بچار تو او کارہ ایس کیٹیگری آ، اور ایس کیٹیگری آن پدا سیٹ آک بچار او کارہ پی کیٹیگری آن۔ تو ٹیسٹ بیس کہ ننا ہرا بلوچستان نا چانس ارے اونا دادے کہ اودے ٹیسٹ ٹی جوانو اسکور اس کروئی، اوکا پد اوپن میرٹ آ ننا بلوچستان والا تے کہ چانس بھاز کم ءِ، ہندن پا کہ چانس افک۔ اور پدا بریرہ ریزرو سیٹ آک۔ کراچی یونیورسٹی بلوچستان کنا بندغ آتے کہ 60 ریزرو سیٹ اناؤنس کیک ہر سال آ، مختلف ڈپارٹمنٹ آتے کہ امر کہ political science, agriculture, botany, zoology, math, گڑاس ایلو ڈپارٹمنٹ آکو۔ اور کے کیٹیگری نا شرط ہندادے کہ ریزرو سیٹ آتا شرط ہندادے کہ نا میٹرک اور ایف ایس سی بلوچستان بورڈ آ مرے۔ من ظفر حمل، منی تعلق چہ اسٹیٹکس ڈپارٹمنٹ ءَ ایں۔ مرچی ما ادا وتی بلوچ قوم ءَ جو ہستیں سرپدی دئیگ لوٹاں کہ کراچی یونیورسٹی ءِ ایڈمیشنانی رول ریگولیشن چیاں۔ ایشی ءَ جیسے کہ پیسرا سنگتا گوشت کہ سئے مطابق ءَ کایاں ایڈمیشن۔ یک مطابق ایش ایں ٹیسٹ بیس ایں، دومی اوپن میرٹ ایں، سیمی ریزرو ایں۔ ٹیسٹ بیس ءَ ایش کہ ہرچ مخصوصیں لہتیں ڈپارٹمنٹ ہستاں، 10آں 12آں، اینی کراچی یونیورسٹی ہر ٹائم ءَ ای وتی ڈپارٹمنٹاں چینج کن۔ نی مخصوصیں لہتیں ڈپارٹمنٹ ہستاں ٹاپ ایں جو اودا ٹیسٹ بیس ءَ کایاں، آہانی توکا ترا ریکوائرڈ پرسنٹیج 50 ءَ بگر دانکہ 55، ہنچیں ڈپارٹمنٹے ہستاں 60 ءَ دانکہ کایاں۔ مطلب ترا ریکوائرڈ ہما پرسنٹیج بیت۔ باقی کراچی یونیورسٹی تئی انٹر مارکساں نچاری، تئی میٹرکس مارکساں نچاری، کراچی یونیورسٹی تئی اسکور ءَ چاری۔ ہما ڈپارٹمنٹ ءَ تو اپلائی کنے، وتی شریں اسکور ءَ بکن، او ہما اسکور مطابق ءَ کراچی یونیورسٹی ترا ٹیسٹ بیس ءَ زیری۔ السلام علیکم، منی نام فرحان اسماعیل، چہ کرمنالوجی ڈپارٹمنٹ ءَ من تعلق داریں۔ چونکہ ظفر جان شمارا ٹیسٹ بیس ءِ ریکوائرمنٹ آناں درائیناں سمجھائینتاں۔ نی ما شمارا کراچی یونیورسٹی ءِ کیٹیگری بیساں سمجھائیناں، جیسے کہ کے، ایس، پی کہتے ہیں۔ کے کیٹیگری ہما مردمانی واسطہ ہیں جو کراچی ءَ چہ تعلق داراں، یعنی فرسٹ ایئر، سیکنڈ ایئر دوئیں کراچی ءَ چہ بوتگاں۔ اور تئی میٹرک بھی ہمدا چہ بوتا، تئی انٹر بھی ہمدا چہ بوتا۔ اگاں مئے بلوچستان ءِ مردمے کے کیٹیگری تے ہما ٹائم ءَ ایلیجیبل بیتے، آئی سیٹ بیتے، جو آئی میٹرک بھی بیتے اور سیکنڈ ایئر بھی ہمدے کراچی ءَ بھی بیتے، گڑا کراچی ءَ چہ آئی ایڈمیشن کے کیٹیگری کہتے ہیں۔ دومی کہتے ہیں مئے کرا ایس کیٹیگری، جو انٹیریئر سندھ والا ہی نہیں ہے۔ آ سندھ ءِ ہرچ مردماں جو اندرونی سندھ ءِ توکاں، ایس کیٹیگری ہما کہتے ہیں۔ پدا کہتے ہیں مئے کرا پی کیٹیگری، آل اوور پاکستان کہتے ہیں، تی خیبر پختونخوا کہتے ہیں، اسلام آباد کہتے ہیں، گلگت بلتستان کہتے ہیں، تی بلوچستان کہتے ہیں۔ اور ایشی ءَ چہ رند پدا ظفر جان ءَ چونکہ ٹیسٹ بیس ءَ شمارا تعارف کرائیں، پدا جب کہتے ہیں ٹیسٹ بیس ءَ رند اوپن میرٹ۔ اوپن میرٹ ءَ اش انت کہ اودا سوائے کراچی والے یعنی اور صرف کراچی والا اور اس کیٹیگری والانی ایڈمیشن چانسز سک باز انت۔ مئے بلوچستان ءَ اچو باز نہ انت۔ پدا کہتے ریزرو بیس، ریزرو بیس جو ہستے کہ مئے بلوچستان ءَ 60 سیٹ ہیں ٹوٹل، مئے ہرچ مردم بلوچستان ءَ کہتے گڑا آ ریزرو ءَ چہ اپلائی کنتے، اے سیمیں کیٹیگری انت جو ہمیں ایڈمیشن کائنتے ٹیسٹ ءَ رند، اوپن میرٹ ءَ رند، پدا سیمی ءَ مئے کائنتے ریزرو سیٹ۔ ریزرو سیٹ ءِ واسطہ مئے بلوچستان ءِ ہما مردم ایلیجیبل آں جو آئی میٹرک اور سیکنڈ ایئر دوئیں بلوچستان ءَ چہ بہ باں۔ اگر یکے بیتے گڑا آ ایلیجیبل نہ ریزرو سیٹ ءِ واسطہ۔ اچھا، لاسٹ گپ ایش انت کہ مئے ایڈمیشن کمیٹی ءِ یک تشکیل داتا، اور مئے پیج ءَ ہم وتی داتا، ایڈمیشن کمیٹی ءِ لسٹ ءَ را ہم داتا، نمبران داتا، اور انو شمئے اسکرین ءِ دیما ہم پیدا ہے مئے نمبر۔ تو ایشانی گوما رابطہ بکنیں، انشاءاللہ ما شریں وڑیا شمارا گائیڈ کنیں، شمئے فارما ہم فل کنیں انشاءاللہ۔ مئے ہرچ جد و جہد کراچی یونیورسٹی ءَ جو بلوچ اسٹوڈنٹ ءِ واسطہ کت کنیں، مارا انشاءاللہ کنیں۔ السلام علیکم سنگتاں، من جیئند عظیم، چہ اردو ڈپارٹمنٹ ءَ منی تعلق ایں اور BSEO، Baloch اسٹوڈنٹ ایجوکیشنل آرگنائزیشن ءِ اکیڈمک سیکرٹری۔ مرچی ما گوشگ لوٹیں کہ وانگ پہ ہر مردم ءَ، ہر قوم ءَ پہ ضروری انت۔ او ہر انسان ءِ واسطہ وانگ، پہ وانگ ہر انسان ءِ واسطہ ضروری انت، چیا کہ ہر انسان ءَ پہ شعور، وانگ ہما چیز انت کہ انسان ءَ شعور دنت۔ انچو کہ شما زانے کہ ہر سال نومبر ءَ کراچی یونیورسٹی ءِ ایڈمیشن کاینت۔ منا امید ہے کہ بلوچ راج اور بلوچ قوم ءِ کہ نوجوان کراچی یونیورسٹی ءَ کایاں اور ادا واناں۔ بلوچ اسٹوڈنٹ ایجوکیشن آرگنائزیشن شمئے واسطہ ادا موجود ہے، شمارا گائیڈ کن اور ما شمئے باز باز منت واراں۔